مسلمان و کافرانی لشکر وت ما وتا دیم پہ دیم۔ نماز وقت کیت، نگوشی کہ نماز بل وہدی۔ وہدی نماز بل، جنگ کہ خلاص بو پدا نماز بوانے۔ البتہ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم را یک معرکہ یا موقع نہ رسیت، لیکن ترس و خوف کہ ای نماز مقرری و نام صلاۃ الخوف، یعنی حالت خوف و ترس درمیان کہ نماز وقت بو گڑا چی کنگی؟ مسلمان پہ سلامتی، پہ تندرستی، پہ وش وقتی نماز سودا نہ۔ انگا زہریں کہ امریکہ منی سرا ظلم کن، یورپ منی سرا ظلم کن، حکومت منی سرا ظلم کن، فلان منی سرا ظلم کن۔ بدبخت تو وتی جند سرا وت کہ ظلم تمام دروازگاں پچ کرتا، کہ پر تو انصاف کن؟ تو وت وقتی کہ وتی بدواہ ہے، حی علی الصلاۃ ای توار ترا ہچ مان نہ۔ گڑا ترا اے حق نہ رسی کہ دگرے گلگا بکن۔ وقتی کہ نماز۔ ما شما دی وفد عبدالقیس تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز ہبر یلہ دا۔ حالانکہ آنچیں مردم اتاں کہ مشکلیں راہ و سفرش برتت و اتتت۔ عرضش کرتت، یا رسول اللہ، مئے و شمئے درمیانا مضر خونواریں قوم و قبیلہ نشتگ۔ ہر وقتی کہ مئے دل بلوٹی، ما پہ دلکش تئی خدمتا اہت نہ کن۔ فقط ہمے چاریں ماہ کہ حرمت و احترام ماہ، ہمے ماہ ای جنگ نہ کنن، ہمے وقت ما تئی خدمت کائیں۔ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنیادی و بنگیجی گپ نماز ہے۔ جریر ابن عبداللہ رضی اللہ عنہ ہم مارا ہمے چیز پیش داشت کہ باب انت باقاعدہ البیعة علی اقام الصلاة، نماز قائم دارگ واسطہ بیعت۔ مسلمان ءَ را کہ مسلمانی صفت و کمال مان نہ بو، آ وڑ درد نہ وا۔ ای مبارکیں دا، والنصح لکل مسلم۔ دنیا ءِ دریا چقدر پراہ، چقدر جہل، چقدر شایگان۔ اے مبارکیں دانک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمیں قدر پراہ و جہل و واناک و گیشناک و مجگدار۔ لکل مسلم، ہر مسلمان، تئی حاکم ایں، تئی رعیت ایں، تئی تاجر ایں، تئی عالم ایں، تئی ہر طبقہ مردم ایں، خیر خواہ بو۔ کے خیر خواہ بی؟ ہر مسلمانی۔ اے بیعت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ جریر ابن عبداللہ گپتگا۔ اے در اصل حکم پہ امت ہر فردی ہے۔ جریر ابن عبداللہ رضی اللہ عنہ فرمان کا کہ ما ہمیں چیزیں بیعت گپتا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اگر وفد عبدالقیس ما شما خبر چارے، آیانی گپ ہم ہمیش۔ و انشاءاللہ دیمتر دیگہ خبر کہ کائیں، ادا ہم ما شما ہمیں نقطہ یعنی گندی، امت ہم دستیں، ہم شوریں، ہم رنگیں، ہم گامیں امتی۔ اگر اے چیز جیتا نہ بوتن، درد نہ وا۔ انچو کہ ہنون گوشنت 2 ارب مسلمان، مہران کجا ہیں؟ مسجد اقصی، فلسطین، آئینی مسلمانیں برات، پہ مسلمانی اگہ پچارے کجا مسلمان آئینی مدد گون ہیں؟ پہ عربی جہت پچارے کہ وہ عرب نیشنلزم ہے، وہ بلاہیں نام و تواری ہے، کجا ہیں یہ عرب؟ یہ ناصری و یہ قذافی فکر ہے و یہ فلانی فکر ہے، فکر عرب نیشنلسٹ، عرب دیندار، عرب مجاہد، عرب فلان فلان۔ بزگیں فلسطینی وتی جنگ تن تنہا اللہ ذات توکل سرا دارگا داشتگشتن وقتی دیم۔ و بوت کن کہ اللہ رب العزت یک حیران کنوکیں خبرے دنیا را چہ ہمشانی دستا پیش دار۔ مسلمان خیر خواہی ای نہ۔ چہ کہ مسلمانی جندے نہ ایں۔ خیر، خبر دور شت و گپ بایدیں کہ اوشتوک بی نماز سرا، بلے ہمے نماز ایں کہ شروع کنت، منی وتی اے ذمہ داری و ڈبہاں بران کنت تا ہما جاہ سرن کنت و نو یلہ نہ دا۔ تو اے ترتیبا مارا و شمارا اے خبر دیما اہتنت کہ اللہ دین چہ اندازہ عظیم انت و اے نماز کہ اللہ ہمے سرا فرض کرتا چہ کسیں بلاہیں مبارکیں عملے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.